مرحبا بكم encore une fois في la première vidéo ديال management stratégique S6. Très bien. Donc دابا حنا في le management stratégique. Management واضح شفناه في les autres semestres. Stratégique. La stratégie tout simplement يمكن لنا نقولوا هي الخطة، والخطة كتغلب القوة، الذكاء كيغلب القوة. بلا ما نعطيكم بوكو دو تيوري غادي نعاود لكم premièrement l'exemple ديال un champion في لا بوكس Monsieur Mohamed Ali Clay, très connu. Donc, في اللحظة اللي il s'entraînait كان كيعطي une très grande importance أنه يجري. اللي باين هو أن في لا بوكس le plus important ce sont les coups de poing ماشي الجري. ما محتاجينش أننا نهربوا من notre adversaire. بالنسبة لعلي كلاي الجري كانت une force عنده une force interne. اوكي دونك لأننا في واحد اللحظة في لونتربريز كذلك غادي نحتاجوا أننا ناناليزيو داكوغ sa force interne غادي ندرسوا les forces et les faiblesses. Monsieur Ali Clay كان il s'entraînait في الجري وفي المقابلة ديالو ملي كيكون face à l'adversaire ديالو d'accord كان il tournait autour du ring d'accord il tournait l'adversaire ديالو كيتبعو pour marquer des points ou Ali Clay, il tournait, ce qui fait Anna, l'autre, il se fatigue. Ok? وبالتالي كتكون لحظة مناسبة بالنسبة لعلي كلاي أنه إلا أتاك. اوكي؟ دونك هنايا واحد النقطة تري امبورطونط هو أن علي كلاي في لا استراتيجي ديالو في الخطة ديالو لعب على une force d'accord interne. اوكي اللي هي الجري. اوكي مزيان دونك اخترت انني نعطيكم ليكزومبل ديال علي كلاي لانه سان تري بون اكزومبل في لا استراتيجي. قلنا لا استراتيجي هي لو جو. اوكي نقطة ثانية في واحد المقابلة تري كونو ديالو مسيو علي كلاي غادي يختار ان بيي افريكان فيه غادي يلعب المقابله ديالو. داك لو بيي افريكان علاش غادي يختار لو بيي افريكان؟ لان مسيو علي كلاي دونك كان محمد علي كلاي كان جو ميكسكوز كان دو كولور نوار en quelque sorte si vous voulez d'accord اختار ان بيي افريكان قال لادفيرسير ديالو غادي نلعبوا في هاد لو بيي. داك لو بيي افريكان في الصالح ديال مسيو علي كلاي. اوكي دونك هنا مسيو علي كلاي لعب على واحد الحاجه تري امبورطونط اللي كتسمى لونفيرونمون. اذا في لا استراتيجي في الخطه اون جو على دو choses. على l'analyse interne, nos forces, ok, ou qu'on analyse aussi nos faiblesses, ou l'analyse externe, qu'on l'avoue à notre environnement. Quand ce cas, un film شفتو ملي مشى علي كلاي يلعب dans ce pays الناس خرجوا كيشوفوا علي كلاي انه
ان شامبيون واحد منهم خرجوا الناس كيقولوا علي tu es le علي tu es le علي tu es le يعني علي قتل ton adversaire. دونك يمكن لكم تصوروا هنايا يعني من جهه كيفاش علي كلاي رجع لونفيرونمون ديالو فافورابل ليلو ou bien sûr ضد l'adversaire ديالو. Donc on a deux choses. Premièrement, يعني علي كلاي لعب على une force interne ديالو. Deux choses, اختار un environnement اللي هو favorable ليلو. اللي كتعجبني في واحد اللحظة في واحد التعليق ديالو اللي قال علي كلاي هو قال كننصح الحكومة ديال هذا البلد اللي غادي يجري فيها مقابلة أنها تغلق جميع الحدود ديالها برا بحرا وجوا لأنني متأكد أن الادفيرسير ديالي غادي يهرب هاد الليلة. علاش؟ كذلك باش كيخلق الرعب في l'adversaire ديالو. اوكي دونك لو مانجمنت استراتيجيك. لو مانجمنت عارفينه تعرفنا عليه في لي زوطخ سيمستر. كتبقى لنا لا استراتيجي. لا استراتيجي سي ان تيرم اللي في الاصل مجي من ميليتير. استراتيجيه الخطه. شنو معنى الخطه؟ تو سامبلومون الطريقه ديالي غادي نقول على ان الخطه كتغلب القوه. اوكي مزيان. كاين بصراحه ما كاينش اون تري غروند بيبليوغرافي، ما كاينش بوكو دو بوكان d'accord donc elle a le sujet de la stratégie. في mes recherches pendant quelques années فتشت d'accord donc كاين par exemple واحد الكتاب سميتو l'art de la guerre. C'est un bouquin chinois, bon, traduit en anglais ou en français et en d'autres langues, où صارت واحد اللحظة على أن ce bouquin, Flashing, il n'est pas aussi connu que dans le monde. ما معروفش بنفس الطريقة. اوكي دونك هذاك بوكان قديم سيد كيعطيك l'art de la guerre. جبنا لا guerre لأن اليوم كاين une très grande concurrence entre les sociétés. بما أن كاين une très grande concurrence entre les sociétés إذن كيخصنا une stratégie. غادي نعطيو des exemples ديال de petites entreprises ولات de grandes entreprises grâce la stratégie. كيحضروا لي أمثلة. مثال الأول كتذكر لا سوسيتي نوكيا. لا سوسيتي نوكيا 1990 المرجع هنايا هو ماغازين لو كابيتال، ماغازين فرنسي. 1990 لا سوسيتي نوكيا كانت سوسيتي كتعدل بات à papier, les armoires électriques ou les bottes en caoutchouc. Les bottes en caoutchouc. Ok? La société هادو هما les produits, les activités اللي كانت كتعملو. 1992 غادي يلتحق un nouveau directeur غادي يعمل une nouvelle stratégie. غادي يقول لهم غادي ننهيو هاد لي زاكتيفيتي اللي il disperse كيفرقوا لنا كيترشوا لنا الفلوس ديالنا وغادي نركزوا على واحد لاكتيفيتي اللي هي le futur succès des GSM.
Ok. Donc, قلنا باش l'entreprise خصها تنجح خصها خطة. قبل ما تعمل خطة خصها تدرس سي فورس اي سي فيبليس. هنايا غادي نذكركم بمسيو علي كلاي، كان كيعرف على ان لا فورس ديالو هي الجري، وبالتالي il fatiguait son adversaire. خصها la société تدرس son environnement, où l'environnement il est porteur de opportunités et de menaces. كيجيب لك تهديدات وكيجيب لك opportunité، كيجيب لك فرص. اوكي. دونك بين الناس اللي هما مراجع في مانجمنت استراتيجيك عندنا مسيو بورتر. اوكي. اي عندنا واحد لاناليز كنسميوها بيستل. دونك هاد لاناليز بيستل، اوكي، دونك كندرسو لونفيرونمون بوليتيك ايكونوميك سوسيو اتسيتيرا. دونك ما غاديش نهتم بها في هاد اللحظه لانها نسبيا موان امبورطونط في هاد اللحظه. جو في بلوتو داكور نركز على l'analyse ديال مسيو بورتر. Monsieur Porter, premièrement, qu'est-ce qu'il dit? Monsieur Porter, الطريقة ديالو تسمات l'analyse industrielle أو لا plutôt غادي نقولو concurrentielle. علاش؟ لأن بالنسبة ليلو اللي كيميز اليوم لي زونتربريز والعلاقة اللي بيناتهم هي لا très grande concurrence. Ok. Donc, في l'environnement, Monsieur Porter أكد على l'intensité concurrentielle. يعني خصنا ندرسو مستوى de la concurrence dans un secteur. Ok. ندخل الحاجات اللي الناس قبل ما كانوش كيدخلوهم في l'environnement. حنايا بصفة عامة ملي كنا كندرسو l'environnement فكندرسو باغ اكزومبل ليطا، كندرسو لي كونكورون اتسيتيرا. مي لوي il a développé هاد l'intensité concurrentielle. قالك رد بالك كاين ناس دي كونكورون ما كنتيش كتعتقد على انهم ce sont des concurrents. Exemple 1. غادي نعطيو ليكزومبل نبداو بلي كونكورون. جو ميكسكوز غادي نبداو بلي كليون. بالنسبه لمسيو بورتر كيعتبر على ان لي كليون ils exercent ou là ils peuvent exercer une concurrence à la société. كيفاش un client il va exercer de la concurrence à la société؟ قال لنا قد ما لا طاي ديال لي كليون كانت كبيره وقد ما لو نومبر ديالهم كان قليل ليميتي، داكور، كنتعاملوا مع ان سول كليون، ولا كذلك اوسي كنتعاملوا مع ان تري غران كليون. كانت عندنا اون ايتود دو كا او كانت تكون عندنا اون ايتود دو كا ديال اون سوسيتي دو كونسيرف. هاد السوسيتي كانت كتبيع دي بوتي ماغازان. فواحد اللحظه جات عندها اون تري غروند شين دو ديستريبيسيون، سوبرمارشي كيبيع بارتو، وكان يعني طلب من لا سوسيتي انها تزيد في سا كاباسيتي دو برودكسيون، تسني ان كونطرا بوندون واحد المده وتنتج كثر. لا سوسيتي ديالنا اضطرت انها تبني واحد معمل، واحد يونيتي دو برودكسيون جديده.
باش تلبي الحاجيات ديال هاد لو غران كليون. من بعد هاد لو غران كليون شحال عندها من كليون؟ ان غران كليون، ان سول غران كليون. بعد بدا كيقول لها خصك تريدوي من لي بري، خصك تريدوي من ديلي دو ليفريزون. اذا بدا كيوضع سي كونديسيون على لا سوسيتي. و هذه على حسب مسيو بورتر هنايا لو كليون كيرفع من لانتونسيتي كونكورونسيال على لا سوسيتي. اذا اذا كان عندك ان كليون كبير وواحد كيقدر يمارس عليك دو لا كونكورونس، كيقدر ينيغوسي معك على مستوى لو بري، ينيغوسي معك على مستوى لا كاليتي، ينيغوسي معك على مستوى لي ديلي. دونك بالنسبه مسيو كوتلر هنايا لو كليون il exerce une sorte de concurrence à la société. Le deuxième point le plus important بالنسبة l'intensité concurrentielle ديال Monsieur Porter، من بعد ما أن شفنا على أن les clients ils peuvent exercer une sorte de concurrence à la société. Surtout il est que le client قلنا grand ou la taille ديالو limitée. Il a عندنا un seul client قلنا زائد c'est un très grand client. إلا تخلى علينا فغادي نبقاو sans client. Donc il a هذا le pouvoir اللي كنسميوه le pouvoir de négociation. Très bien. Deuxième point بالنسبة لهاد l'analyse ديال Monsieur Porter كيخصنا ناناليزيو كذلك les produits de substitution. أحسن définition ديال les produits de substitution سمعتها مع الأستاذ ديالي فيليب كوتلر، donc le leader mondial incontestable d'accord في الماركتينغ. قال le principal concurrent de la raquette française n'est pas la raquette chinoise venue de loin et qui coûte moins cher. المنافس الرئيسي ديال راكيت فرانسيز ماشي لا راكيت شينواز اللي مجا من بعيد والثمن ديالها اقل، يعني راكيت منافس ديالها ماشي toujours une autre raquette. منافس ديالها selon Kotler هو لا مود دو غولف. اذا كيتبين هنايا على ان في لي برودوي دو سبستيتيسيون بعض المرات كنجبروا دو برودوي qui sont totalement différents et qui constituent de la concurrence بعضياتهم. غادي نعطي ان اكزومبل. ربما بالنسبه لجيلات d'accord كمارك le principal concurrent ديالها c'est la mode de la barbe. Donc اليوم chez les hommes كنهضروا plus على la tondeuse d'accord كثر من اننا كنهضروا على جيلات لان c'est la mode de la barbe. Ou le produit اللي صالح la barbe c'est la tondeuse كثر من غزوار. اوكي يمكننا كذلك نزيدو un autre exemple. عندنا une calculatrice simple مع التليفون. téléphone كيبان على أنه il n'exerce pas de concurrence à la calculatrice simple. Ce sont deux produits totalement différents ولكن le téléphone بين les fonctionnalités ديالو d'accord عندنا la calculatrice. Ok, donc
كنلاحظوا على أن مسيو مايكل بورتر وسع الفكرة ديال لا كونكورونس. زدنا لي كليون، زدنا لي برودوي دو سبستيتيوشن. دونك باش ناناليزيو l'environnement d'une société, l'environnement concurrentiel, ما غاديش ندرسو فقط لي سوسيتي كونكورونت اللي هما فحالها، غادي ناناليزيو كذلك باش ندرسو degré de concurrence, ندرسو les clients, est-ce qu'ils sont grands ou leur nombre واش limité. Autre chose, غادي ندرسو les produits de substitution ou في l'étude de cas اللي عندنا une étude de cas déjà قريتها على votre prof اللي هو مشكور بالطريقه ديالو وبليتود دو كا. كانت une étude de cas على les compagnies aériennes. les compagnies aériennes هنا كنهضروا على لي فول. في واحد اللحظه لي لوجيسيال لي زابليكاسيون اللي كتخلي الناس واتساب ميسنجر اتسيتيرا اللي كتخلي الناس كومونيكي كذلك بلا فيديو كونفيرونس مع لي زوتر exemple les autres qui sont à l'étranger. هاد المسألة أثرت سلبيا على لي فول. الوحيد يمكننا نعيشو معاه أنا في لا كويزين، هو في لا كويزين par exemple en Belgique, en France, dans un autre pays et on peut communiquer quotidiennement. Donc ما كاينش un très grand besoin pour un vol. حتى شي بزاف نتوحشو و نطير نعندو و نتلاقاه. اوكي دونك كتلاحظوا على ان هنايا هاد لي زابليكاسيون اثروا على لي فول. اوكي دونك لي برودوي دو سبستيتيوشن قلنا الا رجعنا ليكزومبل ديال لي فول عندنا les avions bien sûr في le cas ديال les compagnies aériennes عندنا les trains عندنا les voitures عندنا les bateaux. اوكي وزيدنا حتى مسألة ديال les applications. دونك تلاحظوا على ان مسيو كوكلير كي انسيستي بزاف على l'intensité concurrentielle. l'intensité concurrentielle قلنا 1 les clients, 2 les produits de substitution, عندنا 3 les fournisseurs. تقريبا نفس الفكرة مع les clients. قد ما كان عندك un nombre de fournisseurs limité غادي نهضروا حنايا على لا سوسيتي اللي كي نو فورني داكور دو لو اي دو l'électricité. شحال عندنا من فورنيسور؟ واحد qui distribue de l'eau et de l'électricité. D'accord. Donc, il a fallu ou des conditions, tu n'as pas le choix ok. Donc, tu ne peux pas changer de fournisseur. بالنسبة l'étude de cas اللي عندنا في les compagnies aériennes, d'accord, les sociétés اللي هما في الدومين ديال عندهم les avions etc. كاين deux constructeurs essentiels, كاين Boeing ou كاين Airbus. D'accord. Donc pour acheter, pour se fournir, d'accord, un avion ما عندكش شي اختيار من غير هاد les grands fournisseurs. D'accord. Les humains, leur taille elle est grande, leur nombre il est limité. Donc dans ce cas, l'exemple des compagnies aériennes, on a une forte concurrence au niveau des fournisseurs. Toujours كنهضروا على le pouvoir de négociation. هنايا les fournisseurs هما مع la société, ok, position de force. Ok. Donc, نقطة أخرى, on peut se trouver un secteur اللي
les entrants potentiels كيلعبوا واحد الدور de concurrence. غادي نعطي مثال. عندنا une clinique وعندنا une épicerie كلينيكا وعندنا بقال. بالنسبة لune clinique, ce n'est pas très facile أن تدخل ليها une autre clinique. علاش؟ كيخص des licences, des agréments, كيخص le directeur يكون médecin, خص des médecins, كاين beaucoup de conditions. Donc ماشي بسهولة تدخل لينا une autre clinique comme concurrente. بينما إلا كنا حنايا une épicerie. Donc comme épicerie يمكن يدخل لينا أي concurrent, d'accord, حيتاش il n'y a pas de ce qu'on appelle les barrières à l'entrée. Les barrières à l'entrée هما شروط d'accord اللي كيخص الواحد يتوفر فيه باش يدخل للسيكتور ديالك. إلا رجعنا ليكزومبل ديال ليتود دو كا اللي عندنا ديال لي كومباني ايريان، دولة داكور إلا سينيي واحد الكونطرا داكور. في الأول كانت كتحمي رويال اير ماروك، كانت كتحمي الأجواء المغربية داكور لو سيال. ألوغ كو دابا عندنا ان كونطرا أن بالإمكان أي طائرة أي سوسيتي تنزل في المطار ولا في المطارات المغربية. دونك دون سو كا بالنسبة لرويال اير ماروك كإكزومبل كاين بوسيبيليتي دو نوفو زونترون غادي يجيو دي سوسيتي اللي كنعيطولهم لي لو كوست داكوغ متبعين هاد استراتيجي ديال لو كوست اللي ثمن رخيص où ils vont exercer de la concurrence à la société, exemple Royal Air Maroc. Ok? Donc, les entrants potentiels, كنهضروا على les barrières à l'entrée. واش بسهولة يمكن un nouveau concurrent يدخل secteur. Très bien. هنا كتبقى لنا enfin مسألة ديال لي كونكورون. شفنا يعني بالنسبة لكل بوان شنو هما لي كريتير اللي به كندرسو لانتونسيتي كونكورونسيال. بالنسبة لهنايا enfin عندنا لي كونكورون. شكون هما لي كونكورون؟ لي كونكورون هما الناس اللي عاملين بلوز او موان لا ميم stratégie dialogue. Ce que Michael Porter appelle à un certain point qui est un groupe stratégique. Qui dit Monsieur Porter, خصك تركز على les sociétés اللي هما في groupe stratégique dialogue. بمعنى عاملين la même stratégie. Ok. Je vais vous expliquer. بالنسبة لي concurrents دابا يمكن فهمتو leur nombre قد ما كان leur nombre مرتفع قد ما كانوا beaucoup de concurrents l'intensité concurrentielle غترتفع غتكون beaucoup de concurrence. leur taille قد ما كانوا les concurrents ديالي كبارين قد ما غتكون une concurrence forte. Autre chose, la croissance du marché. La croissance du marché, غادي ناخد أنا هنايا كإكزومبل كإكسبليكاسيون العدد ديال لي كليون واش كيتزادوا أولا كينقصوا. إلا كان العدد ديال لي كليون كينقصوا فبيان سور les concurrents vont s'acharner غيدبزوا على ديك العدد قليل ديال les clients. D'accord? غادي يدبزوا عندنا beaucoup de concurrents
غيدبزو على عدد قليل. بالتالي لا كونكورونس l'intensité concurrentielle كترتفع. اوكي. لو ديرنيير بوين هي l'absence de différenciation. شنو المقصود بالabsence de différenciation؟ في بعض les produits, on ne peut pas différencier. On ne peut pas se différencier. ما نقدروش نبدلو لو برودوي. ما عندك ما تبدل فيه. اكزومبل كنعطي توجور ليكزومبل ديال دو لو مينيرال. الماء المعدني بلا ما نسمي لي سوسيتي اش غتزيدو؟ لو كليون كيطلب اون بوتاي دو الماء شنو غتزيدو باش تتميز على لي زوطخ كونكورون؟ اوكي؟ خصو الماء. دونك tu n'as rien à changer وما عندك باياش tu te différencies. كانوا وكاين محاولات ان يتزادوا دي زاروم داكوغ فريز ولا ولكن لو كليون en fin de compte il cherche une bouteille d'eau. Il cherche de l'eau. ما عندك ما تقبل من الماء. إذا ما كاينش possibilité de différenciation. إلا رجعنا ليكزومبل ديال ليتود دو كا اللي عندنا ديال لي كومباني ايريان اللي هي سي اون اكسيلونت ايتود دو كا كنشوفوا على ان لي سوسيتي داكوغ لي كومباني ايريان عملوا محاولة ديال لي ريبا بوندون لو فول في الطائرة ومحاولة ديال لي باغاج. يمكن لك تدي معاك باغاج كثر. دوطر سوسيتي كيقولوا لك لو باغاج إلي ليميتي. بالنسبة للكليون غتهزو من هنايا غتنزلو في اون اوتر فيل il n'a pas tellement besoin de manger. D'accord? Donc, مسألة ديال لي ريبا ولو أن بعض لي سوسيتي بغاو يلعبو عليها ça n'a pas donné de résultat. Donc, ما كاينش un besoin de différenciation. كذلك من ناحية الباجاج لي كليون كيقولوا غادي نشوفوا شحال غادي نخلصوا في باجاج دو بلوس. اذا يمكن لي نقص هادي نقص هادي نقص هادي نقص هادي و ملي غادي نوصل لو بيي اللي غادي نوصل له جو بو مو بروكوري ماشطي هاد الحاجز. دونك ما كاينش بوسيبيليتي دو ديفيرونسياسيون. بمعنى هاد لي سوسيتي ولو انهم حاولوا ils se différencient. D'accord? من ناحية ديال السيرفيس ils n'ont pas réussi. Donc هذه فكرة شاملة على l'analyse ديال Monsieur Porter اللي il a insisté على l'analyse concurrentielle واللي دخل فيها le pouvoir ديال les fournisseurs, les entrants potentiels, les clients ou les produits de substitution, sans oublier bien sûr les concurrents. حسب الجا غادي نشرح لكم اكثر داكوغ l'analyse Pestel اللي هي une analyse globale واللي كنعتبرها نسبيا moins importante que l'analyse de l'intensité concurrentielle de Monsieur Porter. Merci infiniment, je vous aime.